Salam alaikum les jeunes, marhaba bikoum dans un nouvel épisode de la chaîne. Abaïbili, ça fait longtemps que je n'ai une vidéo, mais plus d'excuses maintenant. Inch'Allah, en confinement, je vais essayer de faire le plus de contenu possible, donc on va demain. Fin de la série de vidéos, on va voir les basiques de la photographie, donc on va parler du triangle d'exposition, soit l'ouverture, vitesse ou l'ISO. Et Inch'Allah, du cas, on va commencer par l'ouverture et je vous à quoi elle sert l'ouverture. Yallah. كلمة فوتوغرافي هذه تتقسم على زوج كلمات، الأولى اللي هي فوتو والدوزيام غرافي، فوتو اللي معناتها الضوء وغرافي معناتها الديسان، تسمى ديسيني بلا لوميير ولا ترسم بالضوء. يتسمى الضوء هو ليليمون لو بلوز امبورطون في لا فوتوغرافي ولا في لا فيديو تانيت. إذا تميتريزيو الضوء تاعكم ça veut dire que تميتريزيو ليماج et que عندكم une image شابة. في l'objectif تاعكم عندكم سكون ابيل ان ديافراغم، داكور؟ هاد الديافراغم عنده فتحة اللي تتفتح وتتغلق. بلوس تتفتح بلوس تدخل الضوء، بلوس تتغلق اي موان دخل الضوء. دونك دون اون سيتواسيون وين تسحقوا الضوء تفتحوا الديافراغم تاعكم، دون سيتواسيون وين ما تسحقوش الضوء هاكو راح تنقصوا الديافراغم تاعكم. باغ اكزومبل اذا راكم اون انتيريور كيما لهنا باغ اكزومبل انا راح نفيلمي افيك اون اوفرتور كبيره، هنا باغ اكزومبل راني نفيلمي ا اون اوفرتور تاع اف 2، الوغ كو اذا كنت لبرا نفيلمي افيك اون اوفرتور تاع اف 6 اف 5 6 اف 7 اف 11 اكسيتيرا اكسيتيرا. صح. وشنو هاد لي اف ستوب؟ هاد لوفرتور هادي تتقدر بأون يونيتي، داكور؟ كيما نقولوا باللي الماء سي اون لتر ولا المساحه سي اون متر كاري اكسيتيرا اكسيتيرا. الديافراغم سي لا ميم شوز، عنده اون يونيتي اللي اسمها لو اف ستوب. هاد لو اف ستوب كيفاش يتكتب؟ يتكتب جينيرالمون اون ان شيفر اف سلاش شيفر. باغ اكزومبل كيما قلنا اف 1 8 اف 2 8 اف 5 6 اكسيتيرا اكسيتيرا. حاجه اللي تقارديوها في البال سي كو كل ما الشيفر هذا يكون صغير كل ما الديافراغم يكون كبير ويدخل بلوس دو لوميير، بلوس لو شيفر او كونترير يكون كبير بلوس لو ديافراغم يكون صغير راح يدخل موان دو لوميير. سا فو دير كو اون اوفرتور تاع اف 5 6 كبيره على اون اوفرتور تاع اف 11، اون اوفرتور تاع اف 2 8 كبيره على اون اوفرتور تاع اف 5 6 اكسيتيرا اكسيتيرا. بصح كيفاش نعرفوا كيفاش نقدروهم؟ البروبليم سي ما كاش ان رابور لينيير ما بيناتهم. واش معناتها؟ معناتها باللي اف 2 ماشي هو الدوبل تاع اف 4 ولا اف 4 ماشي هو الدوبل تاع اف 8. اذا تحبوا نشوفوا لي مات هذه نشوفوها اون اوتر فوا سي سا فوز انتريس، مي اليوم واش راح نديروا؟ انا راح بلوس نقعدوا في دي تروك تري سامبل. اذا راكم حابين تحفظوا لي رابور اللي كاينين ما بيناتهم، انا درت لكم طابلو هنا اللي يوريكم وفات لو رابور اللي كاين entre chaque ouverture. Ça veut dire entre chaque ouverture لهنا كاين un rapport de 2 fois plus de lumière. Ça veut dire que F1 c'est 2 fois plus de lumière que F1.4, c'est 2 fois plus de lumière que F2, c'est 2 fois plus de lumière, etc. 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 D'accord? ولكن un truc plus simple, c'est que إذا تاخذوا لا كاميرا تاعكم وتعبزوا على لا مولات 3 fois, c'est que par exemple تبدلوا من F, on va dire F1.8 ل F2.5, et bien comme تشوفوا بلي رانا نديروا 3 fois, ça veut dire que من F1.8 ل F2.5 كاين 2 fois moins de lumière. Voilà. Donc, à chaque fois que دوروا la molette تاعكم 3 fois, il y a moins de lumière ou la plus de lumière. Ça dépend de la direction اللي تروحوا لها. Sur certains appareils, باش تلقاو بلي ما كاش هذاك لو F، تقراو ديريكتومون مكتوب 1.8 2.5 ولا. C'est juste parce que l'espace ما كاش باش يكتبوا هذاك الاف. Mais c'est la même chose. Malheureusement, l'ouverture هذه elle est délimitée معناتها محجوزه بالobjectif تاعنا. معناتها chaque objectif اللي نشروه عنده une ouverture maximale اللي يروح لها. كاين باغ اكزومبل تسمعوا بوتيتر بال 50 ملم 1.8. واش معناتها هذا ال 1.8؟ كنقولوا 50 ملم 1.8 ولا 50 ملم 1.4. صافي دير كو لوفرتور ماكسيمال تاعو الي دو 1.8 ولا 1.4. صافي دير كي نقعد ندور نقدر نلحق حتى ال F1.4. كونتريرمون ا دوطرز اوبجيكتيف كيما 1855 باغ اكزومبل اللي الماكسيموم اوفرتور تاعو ا 18 ملم الي دو 3.5 et à 55 mm elle est de 5.6. نشوفوا plus en détail une prochaine fois dans un prochain épisode على les objectifs كيفاش نقراو هاد لي ديتاي. مي انا راح ندير لكم deux exemples. اذا ناخذوا هاد لي deux objectifs par exemple، هذا سي لو 24 105 f4 وهذا سي لو 85 ملم 1.8. واش معناتها؟ معناتها اذا نقراو هنا نقراو باللي لو 24 105 الماكسيموم اوفرتور تاعو f4، ça veut dire que اذا راني حاب نروح plus que f4 ما نقدرش malheureusement. alors que هذا اذا نحب نروح حتى ل 1.8 نقدر نهبط من F4 ونروح F3 5 F2 8 F2 F1 8. ابخي اذا نحب نجوز فوق F1 8 ما نقدرش malheureusement. donc كي تاخذوا ان اوبجيكتيف faites attention à l'ouverture maximale تاعو
باسكو هذا هو لو شوا تاعكم اللي راكم راح نديروه بروميير ليو كي تكون رايحين تشرو ان اوبجيكتيف مي اونكور اون فوا هذا نشوفوه dans un autre épisode. دوكا كاين اون دوزيام بارتيكولاريتي تاع لي زوفرتور اللي لازم نهضروا عليها باسكو لوفرتور ما تاخذش غير اون كونسيديراسيون غير الضوء اللي تدخلو مي الثاني عفسه وحده اخرى اللي هي واش نعيطوا لها لا بروفوندور دو شون. لا بروفوندور دو شون هذه هي لا زون دو نيتي اللي تكون في ليماج تاعكم. كي باغ اكزومبل دوكا انا راح نصور ان بورتري جينيرالمون في ان بورتري واش نحب ندير نحب نعزل السوجي تاعي على الباك جراوند دونك دوكو انا راح نصورو ويكون كلشي واش من اللور فلو. هذه كيفاش نديرها؟ هذه نديرها اون اوتيليزون دي زوفرتور كبار سا فو دير دي شيفر صغار بلوس نروح فيغ باغ اكزومبل F2.8 F2 F1.8 F1.4 هكاك بلوس جوري دو فلو. دونك لا كونتيتي دو فلو اللي تكون في F1.4 elle est plus grande que la quantité de flou اللي تكون في F2 etc etc بلوس نطلع. Alors que إذا نحب ناخذ باغ اكزومبل ان بيزاج انا حنسيي يكون كلشي نات دونك نقولوا بلي لا بروفوندور دو شون تاعي تكون كبيره باسكو لا زون دو نيتي تكون كبيره. هذه كيفاش نديرها؟ سي en utilisant des ouvertures صغار ça veut dire des chiffres كبار باغ اكزومبل F7.1 F11 F16 etc etc. كيما راكم تشوفوا هنا باغ اكزومبل لو باك جراوند تاعي راهو شويه فلو وعلاش باسكو راني نستعمل اون اوفرتور كبيره هنا ça veut dire un chiffre باغ اكزومبل F2.8 mais c'est mieux de voir ça en image باش تفهموا خير. Donc, vous verrez comme une série de photos où la différence, par exemple, entre un portrait et un paysage flou ouverture, elle va vraiment bien. Par exemple, les portraits, les backgrounds, ils sont flous. Parce que on utilise des ouvertures entre F1.4 et F2.8. Et du coup, ça le sujet à le background. Alors que si on prend les paysages, vous verrez que tout est les paysages. Parce que j'ai utilisé des ouvertures entre F7.1 ou la F16. Inch'Allah, je ferai un épisode plus détaillé à la profondeur de champ et à les objectifs pour que vous mieux. En tout cas, j'espère que l'épisode a plu. Et si vous avez des commentaires ou n'hésitez pas à mettre. En tout cas, j'essaierai d'y répondre rapidement. Et si vous voulez sur Instagram, Facebook, Twitter ou c'est Abafan. En tout cas, voilà. Inch'Allah, au prochain épisode.